استعماری انت، ایشانی فرہنگ ءَ درست مکن، نتوانیت کہ مثلاً چه تاریخی داشتہ، آیندہ چی پہ وت جوڑ کن۔ اگر پیشرفت لوٹیت، باید فرہنگ ءَ، وتی تاریخ ءَ، وتی تہذیب و تمدن ءَ بزان۔ پہ ہمی خاطر انون کہ باز اروپایی ایشان لوٹن وتی فرہنگ ءَ کل دنیا ءِ تہا حاکم کنن انشاءاللہ۔ ما باید گیشتر تلاش کنن کہ وتی فرہنگ قومی، تاریخی ایشان ءَ گیشتر پہ زاگ ایشان نشان دئن و معرفی بکنن۔ جی۔ یک کار دیگہ کہ لوٹن انجام دن، سوشل میڈیا باز بوتہ، ایشان مردم مجازی و اینترنت ایشان استفادہ کنن۔ باید ویکی ہر فرہنگی بیت، جوڑ بیت، ایشانی وت بارگزاری بکنن، دنیا ءِ تہا معرفی بکنن، شناختی شر گیشتر بیت۔ باز جوان۔ جی شرپدار، انچو واجہ سید ابوالحسن میری، فرہنگ ءِ ارزشت و اہمیت دنیا ءِ توکا دیما برو، دنیا ترقی بکن، لازم فرہنگ تئی پجار ایں، تئی شناخت ایں۔ تو آئی ءَ محفوظ کنگ ءِ واسطہ ہر قوم یا ہر وتی فرہنگ ءَ محفوظ کنگ لوٹی یا آئی ءَ دیمروی لوٹی، ترقی لوٹی، ہما ٹینجیبلز کہ ثقافت استیں، آہاں میوزیم ءَ ایر کنگ لوٹی، انٹینجیبل آہاں ہم لس مردم ءَ سر کنگ ءِ جہد ءَ کن۔ تو اے درائیں چیز وتی جاگہ ءَ ارزشت داراں، اہمیت داراں، تو اشانی دیمروی واسطہ الما کار کنگ لوٹی کہ اے زبان ءِ واسطہ سک المی آں۔ جی واجہ میر صاحب، واجہ عبدالحمید ایران نژاد، اے فارسی بلوچی زبان ءِ سرا مجموعی طور ءَ باز کار بوگا ایں، ملکی حوالہ بوگا ایں۔ تو اود بلوچانی جاور حال، چاگردی، معاشی حوالہ ءَ، من آ وڑا استاں، وتی کاروبار، وتی روزگار استاں اودا، بلے پدا بھی زبان ءَ گوما یک مہرے داراں۔ مہلوک ءِ ہما مہر گوں وتی لبزانک، وتی زبان ءَ چیچو زیادہ ایں۔ ما وت ہم تر و تاب کتا، ایران ءَ شتگاں، زاہدان ءَ شتگاں، چابہار ءَ۔ ما دیستا کہ وتی زبان ءَ، وتی ثقافت ءَ یا وتی ادبیات ءَ باز مہر داراں۔ تو اے بابت ءَ چیزے گوشے؟ جی ہاں واجہ، چوش کہ مروچی دنیا سوشل میڈیا انت، ما درستیں دنیا گندیں، درو قومان گندیں، وہدے کہ ہنچو شما وت ادا اشارہ کو کہ مثلاً دنیا کوشش کنگے کہ ہنچو کہ آئی معاشی حالت شر بی، آئی فرہنگی و کلچری حالت ہم شر بی۔ مئی قوم ہم ہمیں کوشش کنگے کہ وتی کاروبار کنگ ءَ روزانہ آہاں زبان ءِ نیمگا، وتی کلچر ءِ نیمگا، مثلاً بلوچی دیوانے بی یا بلوچی کلاسے جاہے لگ بی، مردم کایاں اود بہر زوراں، شرکت کناں، و اشی پیش داری کہ مئی قوم ءِ زبان خوب ہا۔ لہتے ہمے زنگ جاں کہ نہ، ہنگیں جنریشن، ہنگیں نسل، یہ مثلاً زبان چہ شان ہودوناک نہ۔ بلے من وتی جند کہ یہ بارہ کار کنتے، ہمیں ادارہانی توکا ما گندے کہ نہ، مہر باز ایں، خاص کر زالبولان۔ ما تقریباً منی حال ماہی پیشا رپتگ تے ہفترا، وھدے یک بک لائبریری مثلاً نوکی پچ بوتگ ات، گڑا دو جنین آدم تہران چہ آتکگ اتاں، اشان یہ ہمیں لائبریری مثلاً کتاب متاب آرتگ اتاں۔ جی۔ اشان وہدی مارو وھدے دیت، ما وتی کاران بارہ گپ جت، اشان حیران بیتاں۔ گوشت، ما فکر کتگ کہ ادا بلوچستان توکا بلکہ چہ مردم، فرنگی مردم نی۔ ہاں۔ بلے الحمدللہ ماشاءاللہ ہنچیں مردم ہے کہ چہ تہران چہ کمتر نہ۔ ہاں۔ نی مثلاً اپتر چونکہ مزنیں ہندی و علاقے ایران شہر ہے، مثلاً آدی ایران شہر، شہر انچو مزن نہ بیتا۔ ہاں۔ اپتر بلکہ آئی چہ پنچ گنا بیتا۔ جی۔ مستر بیتا۔ نی ایشی کہ ما رپتگ تو ودا ما دی مثلاً مردمان ہجرت کنگا رو شہرستان ٹوئی گرانگو۔ نی ایشی کہ اگر یک مردم وتی فرہنگ دارگ لوٹی، باید وتی محل، وتی ملک، وتی زندگی جاہ ترک مکن۔ ہمود فعالیت بکن، کار کن، یک بانکی ہست، آئی ودا چکان وانیتا، و آئی جندگ کہ من پیسر بلوچی یک لفظ بلد نبیتو۔ بلے ہانی ماشاءاللہ من وانگ نویسگ شری سر زاناں۔ یعنی ہستاں، و واجہ محمد پہروی یک شمی ہمکاران، آئی گیشتر ہمیں وانینگ و ہمیں چیزانی چستی کار کنگ، فضا مجازی توکا سوشل میڈیا مارا یک مثلاً چی ہستیں، آسمان پہرہ، ہاں۔ کہ آئی توکا ودا مئی فعالیت و کارا کہ انجام دیتے آ ہستا و شما شان ودا گندے و یہ مئی مرد سنگتاں کار کنگا۔ چابہار مثلاً واجہ میر جمیل ہیں، بازیں دیگہ سنگتی ہستن کہ شما بلکہ زانتے شان کار کنگا۔ باز جوان۔ جی شرف در، بحث و تران بوگیں واجہ، روبرکتی بلوچستان ایران ءِ کارانی بابت ءَ بحث و تران کنگا انت، تو ما اے بابت ءَ چارگ لوٹیں کہ بلوچی فارسی زبان ءِ دیمروی و ترقی و سرزمین یکیں، یکی دومی ہوارن گو۔ واجہ میری صاحب، بلوچستان ءِ و ایران ءِ تاریخی، مطلب تاریخی پس منظر ءِ بابت ءَ چے گوشے؟ پرچے یکیں جغرافیہ ہیں، یکیں زمین ہیں، یکیں مردمانی نقش و نگار ہیں، چہرہ، باڈی، تو اے تاریخی پس منظر ءِ بابت ءَ ایران بلوچستان ءِ بلوچ۔ وھد شما زانت کہ ہمے بلوچ، قوم بلوچی ایرانی قوم، ہاں۔ اصیل ایرانی قوم، نجیب ترین، شریف ترین۔ جی۔ اقوام ایرانی ہیں۔ تاریخ ایران مشترک است بلوچیان، باستان دوران بوتا تا انون باز اشتراکاتی باز دارن۔ ہمے دنا بلوچستان ہم ایرگردن، یہ تاریخ 8900 سالے داریت، جی۔ ایران 10,000 تاریخ، 10,000 سالے داریت، یک یعنی اشتراکاتی باز نزدیکن، و ہمے بلوچ باز گو تاریخ ءَ، گو وتی فرہنگ ءَ، وترا ایرانی ءَ زانن و باز علاقہ مندن پہ تاریخی ءَ، شہ تخت جمشید، شہ پاسارگارد، اش منطقہ ایشان باز علاقہ مندن۔ ہر سال تفریح روان، آدنا بازدید کنن۔ انشاءاللہ موزہ زاہدان تمام موزہ جنوب شرق آدنا جوڑ بوتا۔ باز آثار تاریخی باستانی داریت کہ ایشان مشترک انت گوں بلوچستان ایران و بلوچستان پاکستان ءَ۔ یک کارے ہم ما بوتن انجام دن شہیدنا، موزہ مہرگر ءَ گوں موزہ زاہدان ءَ انشاءاللہ لوٹن یک ارتباطی جوڑ بیت۔ شہیدنا آثار بعدنا پہ مردم بلوچ آدنا گندن، ایشان شاہدنا بیارن دن رفت آمد بیت یا ایشان بعضی آثار تاریخی مشترک، ایشان ثبت مشترک جہانی بکنن، یعنی ایران و پاکستان و بلوچستان۔ یونیسکو ایشان ثبت کنن کہ ماندگار بیت پہ مردم انشاءاللہ۔ باز جوان۔ جی شرف دار، چونکہ واجہ میری صاحب باز اہمیں گپ جنگا کہ ایشانی دیمروی واسطہ تاریخی علاقہ حوالہ بازیں چیزیں مشترک و مشابہت و ہمرنگ و ہمدرور تو اے بابت الما سرزمین یکیں، یکیں علاقہ بوتا، بلوچانی مستریں اگر مائیگریشن بوتا یا لڈ و بار بوتا، ہم چہ سیستان بلوچستان بوتا، زابل بوتا، ہمیں علاقہ بوتا۔ تو ای یک تاریخی اندے۔ واجہ عبدالحمید صاحب، تو فارسی و بلوچی ادبیات یا لبزانک ءَ باز ونتا۔ مطلب بلوچی مئے لبزانک ءَ مئے اگاں کوہنیں نثر ءَ بچار، چاچیں، بتلاں، قصہاں، تو بلوچی ءَ ہم سرپد ئے، فارسی ءَ ہم سرپد ئے۔ انوگیں نوکیں شاعری ہم بوگا ایں، افسانہ بلکیں نبشتہ بوگا ایں، بلوچی آزمانکے گوشاں، فارسی ءَ مزن چے گوشنتے۔ تو چے سرپد ئے کہ اشانی موضوعات و اشانی قصہ چچو ہمرنگ و مشابہت ادبیات والا اگر تو نزدیکی دیستا؟ واجہ ہنچو کہ واجہ میر صاحب ہم ادا اشارہ کو گشتی کہ بلوچ و ایرانی یک سرزمینی واہنداں۔ اشانی مثلا قدیم و مردم بچاری، اشانی دود ربیدگ، اشانی پوچ، اشانی زبان و اشانی جغرافیا یکی بوتا۔ اے چیزاں ہستاں و شما ما خاص کر ایرانی قومان توکا چوش کہ گیلکان، چوش کہ مثلا کردان، اے دگہ ایرانی اقوام مثلا لوران، شما اشانی قصہان، مثلا گیدی سوتان بچارے، گیدی قصہان بچارے، فولک، مثلا فولکلور بچارے، شان فولک سانگ بچارے، شان تقریباً شانی توکا مشابہت سک باز ہیں۔ و آ موضوعاتی کہ مثلا تقریباً بنگپ شانی گویا کہ در ہور بنتے۔ و ای پیش داری کہ ایرانی قوم وتی فرہنگ داروک ہیں و دکشہ کہ فرہنگ سنتی۔ اشی حفظ بیگ ہیں و ہنچو کہ شما اشارہ کو بلوچی توکا ہنی ہم کتاب باز ترجمہ بیتے و بیگ ہیں۔ واجہ مرحوم واحد بخش بادپایا کلیدر یک ایرانی مزنیں ٹوہیں کتابے آ، مثلا تو نے کہ کتابے یک رومانی بزانی۔ یہ واجہ شی ترجمہ کتا بلوچی توکا رجانک کتا ترینتگی باز یعنی شرین و ڈولداریں نثری۔ و نی ہگا ہم نویسگان خاص کر مئی سراوان سنگت، چابہار سنگت، دشتیاری اے کار کنگا انت و شریں وڑے و یک جوانیں رہبندی اے کار بیگ ء۔ باز جوان، باز جوان۔ جی، من واجہ یک دگہ نکتے ہم گوشیں۔ اما ایران تھا باز نوجوان زاگ اشان بلوچ مشمان نتوانن بلوچی نویشن یا نگارش کنن۔ انون باز کلاس بلوچی آموزی انشاءاللہ شروع بوتا۔ و ایشان کہ گو فرہنگ و گو زبان انشاءاللہ گیشتر آشنا بن۔ باز ہمے بلوچ زاگ بلوچی ء توانان بردن، ولی نتوانان نویسن انشاءاللہ۔ تو باز کار شروع بیت انشاءاللہ کہ کار انشاءاللہ انجام بیت۔ واجہ شما، میر صاحب، شما خانہ فرہنگ ء فارسی زبان ہم میل کنگ بوگا ہیں آن لائن۔ ڈاکٹر کمیل قزلباش، علی کمیل قزلباش ہم وانگا ہیں، فارسی زبان سکھائیں۔ و شمئے خطاطی، کیلیگرافی ہم سکارینگائے۔ اے کورسانی بابتا کوان سالا اشانی داخلہ بیت و اشانی فیس چنچکیں، اشانی وہد چے کسیں؟ تو اے بابتا بازیں انچیں ورنا ہستن کہ فارسی زبان ہیل کنگ لوٹی یا خطاطی، کیلیگرافی سکگ لوٹی، آن لائن سکگ لوٹی کہ جو کہ ڈاکٹر کمیل قاضی، اے بابتا مئے شرپداراں سرپدی بدے۔ ما کلاس فارسی شہ قدیم ادا بوتا، کلاس پینت بوتا، نقاشی بوتا، خطاطی بوتا۔ باز فیس، فیس کم ہے، کم ہے، باز کم۔ 2000 ہے۔ کسی ہم نداشته بیت، ما مجانی گوشتن، رایگان گوشتن، ننگی باز۔ من دیستگ شو بورڈا 500 کلدار داخلہ فیس ات و 2000 مطلب۔ من انشاءاللہ لوٹن انشاءاللہ یک چی بیت، نہ خانہ فرہنگ تا ہر کسی آمادگی داشته بیت۔ کل ضلع شان شہران بلوچستان انشاءاللہ فارسی کلاس انشاءاللہ، اما ہم آن لائن ہم فزیکی کلاس انشاءاللہ شروع کنن با امید خدا۔ باز باز۔ جی شرپدار، زبان فارسی و بلوچی نیاما باز نزدیکی ہستیں، پرچہ کہ لفظ تقریباً واجہ عبدالحمید صاحب بریں گپا اتفاقی، بلے 50 درصد یا 45 درصد انچو لفظ منی گلاں چو نزدیکی ہستاں۔ پدا ہما گالوار ایکسٹینڈ کہ ایکسٹینڈ ہستیں، مطلب گالوار ہیں، آ ہم باز بلوچی ءَ گوں مشابہت کن، کسی فارسی زبان ءَ گپ ءَ تو چو سمجھا کہ بلوچی گپ ءَ۔ مطلب انچو نزدیکی ہستیں۔ نو یک جدید نوکیں فارسی توکا بازیں نو لفظ دیما اتکا، بلکہ مشکل ہیں۔ بلے اگر دری زبان ءَ، اگر فارسی ءَ تو بچارے افغانستان ءَ گوشگ بی خاص کر، تو آ و باز پدا مشابہت ہستیں۔ لازم زبان وقت سر ترقی کنان ہیں، تو آئی کرا نوکیں گالوار، نوکیں گالبند، نوکیں لفظیات ہوار بی، تو آ ہمے خاطرا مشکل باں یا کہ نوک باں، بلے تو دری فارسی گوں بلوچی ءَ گیشتر نزدیک ترین۔ تو ہمے وڑا زبان ءَ گوں وا اے نزدیکی و سیادی ہمے وڑا ہیں۔ پدا اردو ءِ حوالہ شرپدار اشکنو کو بچارے کہ اردو ءِ بازیں لفظ ہستاں کہ آ فارسی ءِ گا، تو ما اردو ہم زانیں۔ تو اے بابت ءَ اردو بلوچی زانوک جلدی زوت فارسی ہیل کت کن۔ ما وت چہ ویڈیو ذریعہ گوش داشتہ فارسی زبان ما ہیل گپتہ۔ ما بلکن گپ جت نہ کناں کہ منا پریکٹس نیست، پرچہ زبان گوں پریکٹس آئیں، گپ آئیں، عمل آئیں، عمل نہ بی تو لازم ہیل کنگ نہ بی۔ بلے کسے اگاں فارسی زبان گپ بجاں، ما ہمے ویڈیوانی وسیلہ، پرچہ کہ بلوچی اردو ءِ بازیں لفظ مشترک و ہوار آں، تو ما ہیل کتہ۔ تو اے بابت ءَ الما بازیں چارگ و تپاسگ بی۔ جی واجہ، انچو کہ تو، واجہ عبدالحمید صاحب، تو زانتکار مردمے، تو خاص کر ادبیات ہم سرپد ئے، زبان ہم سرپد ئے۔ تو بلوچی فارسی زبان یا ادبیات ءَ دیما برگ ءِ واسطہ، انچو کہ میری حساب ءَ بلائیں جہدے کنگا ایں، بایدیں ایران ءِ ایدگہ اختیاردار، واکدار ہم وڑیں جہد ءَ بکناں۔ پرچہ کہ ادبیات یک قومانی تخلیقات ایں، اے کس ءَ گوں دومی ءَ مقابلہ ءَ نیست ایں، بلکہ ہر کس وتی ادبیات ءَ وت بے مثال و بے درور ایں۔ تو اشانی محکم کنگ، نزدیک کنگ، اشانی سرا شعری دیوان بلوچی فارسی بہ بی یا پشتو بہ بی یا براہوئی بہ بی یا دگہ زبان بہ بی یا سندھی و پنجابی بہ بی، تو اے جوانیں چیزے، اشاں نزدیک کنگ ءِ واسطہ چے وڑیں کار کنگ بیت خیالا؟ جی واجہ، شما اشارہ کو کہ دا کہ اے فارسی دری گوں بلوچی نزدیک تریں۔ اشی تئی اے گپ تقریباً 70 تا 80 درصد، فیصد ما گوشیں یا صدی 80 ما گوشیں۔ ہاں، جی، جی۔ اشی راست ایں۔ و پرچی ہنوگیں فارسی معیار کہ گوشنتی، ہاں۔ گوں اے ہندی بلوچی زبانا چوکش کم و دیرتر ایں۔ ہاں۔ و اشی سبب چی؟ ما زانیں کہ فارسی یک دری زبان کہ آئی گوشن فارسی دری، ہاں۔ درباری زبان بوتا۔ ہاں۔ بادشاہانی دربار بوتا۔ ہاں۔ و بلوچی ہم چی موقع نیست کہ درباری زبانی بی۔ ہاں۔ حتی کہ ادا خان کلات ہم مثلاً ما گندیں کہ ریاست کلات بلائیں زبان بوتا۔ فارسی بوتا۔ نی ایشیں کہ بلوچی زبان بخاطر اشیا کہ پشت مکپی چہ ایدگہ زباناں، ہاں۔ ما ہنی دو کار کت کنیں۔ یکے چہ فارسی ءَ یا چہ انگریزی ءَ، چہ اردو ءَ، ہرچ زبانی دگہ ما بلوچی ءَ ترینیں، رجانک کنیں، آرت کنیں۔ ہاں۔ ہما کتابانی کہ آیاں آ زبان توکا مثلاً مہمیں کتاباں۔ فرض کن مثلاً تالستوی کتاباں یا دگہ مزنیں بزرگانی کتاباں ما یا بلوچی ترینیں یا پیسر فارسی و ترینگ بیتا، یا حتی کہ ما توانیں چہ فارسی یا مزن مزنیں یورپین مثلاً نویسندگانی کتاباں بلوچی ترینیں، یا کہ بلوچی چیزاں ما فارسی بترینیں کہ آ فارسی زبان ہم شان وانند و زانند کہ بلوچانی فکر چی ایں، جی۔ آ مثلاً چی، ہما فکر و اندیشہ واہند انت۔ جی۔ ایشی یک جوانیں کارے، دوئیں قومانی فرہنگ دیما با، دوئیں قومانی یکجہتی یک دگر نزدیک تر کا۔ و یہ چیزان است کہ باید ببن۔ ہاں۔ و بیگا انشاءاللہ کہ ما کوشش کنیں کہ مئی ہما جو سواددار، ہما مئی جو یونیورسٹی ءِ وانوکاں، استاداں، آیاں مئی گون ہمکاری کنن، تعاون بکنن، بیان و ہر کس وتی اندازہ۔ حالا ما نگوشیں کہ یکی بیا یک 1000 تاکدیم کتاب والا بیا ترجمہ کن۔ نہ، آئی 100 صفحہ، 200 صفحہ بیا ترجمہ کن، پنچ نفر یک کاری انجام دے۔ و لہتی کارا اگر من دلا اشان ہوریا ببند، یعنی یہ گروپی ٹاہینگ بیت و آ گروپ مثلاً ترجمہ کار دیم ببا، باز جوانترے۔ تا شی کہ من تنہا وتی مثلاً یک نفری بیان یہ کار بکناں، گڑا مثلاً آ کار بلکہ آئی توکا ردی ببیت۔ باز جوان۔ ہاں۔ ما خانہ فرہنگ تا ہر سالہ، یعنی سال یک گشت و گشت یا سے بار چیانا، مشاعرہ ایشان مجلس جوڑ کنن، بین الاقوامی مجلس، لفظان بلوچی، پشتو، ہزارگی، فارسی، براہوی ایشانا و اردو و شاعران کہ ہمیں وتی لفظان انشاءاللہ ادنا وانان و باز استقبال بیت، باز وش بان انشاءاللہ۔ و ای شہی کاران باز خانہ فرہنگ ہر سال انشاءاللہ انجام۔ ہاں۔ باز جوان۔ میری صاحب، انچیں ندارگے، نمائشی ہم بوت کن، مطلب مشاعرہ وتی جاگہ، بین اللسانی مشاعرہ بھی، مطلب ٹینجیبل تئی پوشاک، تئی گد، تئی ہما سواس، پاگ، فارسی ہم ہستاں، بلوچی ہم ہستاں، یا ایدگہ پشتو، ایدگہ زبانی، بعد انچیں ندارگی بوتیں، نمائشی ہم بوتیں، تاکہ ای چنچو اثر دور داں، مردم سملرٹی، نزدیکی و مشابہت ما باز۔ کسی بیایت ریسرچری کار انجام دان یونیورسٹی بلوچستانی یا کسی دیگہ یک شخصی بیایت کار انجام دان، خانہ فرہنگ آمادگی دارت، حمایت کنن ما کہ بیایت اشتراکات فارسی، بلوچی، پشتو، براہوئی جوڑ کن، یک کتابی، دو کتابی یا چون جلد بیت، ما آمادگی جن جوڑ کن، انشاءاللہ چاپ کنن۔ و ای کہ شمے دنا اعلان مکن، ہر کس آمادگی داریت، خانہ فرہنگ حمایت کن انشاءاللہ و مچی مخارج شان تقبل۔ باز جوان۔ جی شرف داراں، میری صاحب ءِ حب، واہگ، جذبہ ستا کرزی کہ آ لوٹیں کہ اے دگہ دراہیں زبان کہ استاں، بلوچی ایں، براہوئی ایں، پشتو ایں، سندھی بہ بیت، پنجابی بہ بیت، دراہیں زبانانی نزیک کنگ ءِ واستہ خانہ فرہنگ ءِ کردار یا کار ستا کرزاں و آ لوٹی کہ ما آمادہ ایں یا والا تیار آں کہ کسے اگاں مشاعرے کنگ لوٹی یا نمائشے کنگ لوٹی، ہما مئے ٹینجیبل ثقافت ءَ، ہما سامان، اوزار و چیزانی، تو بایدیں یک جاگی، تفاقی، اواری، ہوری یک جاگے بوت کن۔ تو یک جوانیں چیزے کہ آئی وڑیں چیزا حب داری۔ تو آئی ہما کہ کار و ذمہ واری ایں کہ خانہ فرہنگ ءِ ہما ذمہ واری ءَ عملی طور ءَ پورا کنگ ءِ یک جہدے کنگا ایں، انچو کہ آئی ءَ دیگ بوتا۔ تو اے یک ستا کرزی۔ اما یک تکلیفی پہ وت جوڑ کرتن کہ ہمایان کہ ایران ءَ دنا معرفی کنن، بلوچستان ءِ تہا، پاکستان ءِ تہا، کہ ایران فرہنگی، کلچر، زبانی چی است۔ ای تکلیف پہ وت جوڑ کرتن کہ ایران ءِ تہا بلوچستان ءِ ثقافتی، فرہنگی، اقوامی، خوبصورتی ایران ءِ تہا معرفی کنن، نمایشگاہ ءَ، شہ دستکاری کاری دارن، شہ ہر آرتیستان ءَ دیما دن، انشاءاللہ دنا بروان ایران ءِ تہا برنامہ نمایش دان۔ باز پہ بلوچی مثلاً آرتیستی کہ توانن بلوچی درامے جوڑ کنن، ایران ءِ تہا بلوچستان ءَ بروان ءَ دنا نمایش دان۔ خب آ بلوچی ان و زانن بلوچی چے بیت۔ و خانہ فرہنگ پہ مچی اقوامان، یعنی بلوچی، پشتونی، براہوئی، ہزارگی، آمادگی دار ہر کار کہ نزدیک کن دو ملت و مردم ایران و پاکستان ءَ، آمادگی داریت کہ انشاءاللہ برنامہ اشتراک داشت۔ باز جوان۔ انچو کہ واجہ میری صاحب ءِ باہمی اشتراک ءِ حوالہ یک جذبہ حب بھی استیں۔ تو اے مجموعی طور ءَ تو اے وت زانتکاریں مردمے، بولکارے، تو اے کاراں چہ وڑ گندے؟ اے چچو نزیک باں، اے دگہ زبان و ادبیات و فرہنگ ءِ یا دودمان ءِ گوں نزیک ءَ مراگش و پروگرام ءِ حوالہ واجہ تو ابھی اے بابت ءَ تبصرہ کن۔ جی ہاں، واجہ وہدی کہ ما ہم فکر ببیں، ہم جہت ببیں و ہمیں کوشش کنیں کہ یک دگر کاران بساڑائیں۔ جی۔ آ شریں کارانا۔ آ جو کہ اشتباہ و رد بیتگا، آیانا باید کنار بلیں۔ ہاں۔ و باید ایں کہ گیشتر تعاون بکنیں، گیشتر ہمکاری بکنیں۔ و مارا ہنچو چہ واجہان مقام واہندان، یہ کہ چونکہ قدرت آنی دستیں، آیان مارا چہ گیشتر توانن کار بکنن۔ ما باوجود کہ مثلاً بہ وتی جند ایں، ما ہمے کتابان کہ چاپ کتگاں، ایشان مئی سرکاری امداد مثلاً مارا گون نہ بیتا۔ مئی وتی مردمان، مئی وتی سنگتاں کمک کتگاں، اے کتاب چاپ بیتا۔ و اشی پیش داری کہ مردم اگر وت ہور ببنت و ہمراہ ببنت، آ کار دیم برت کنن۔ بلکہ سرکار کرا چین وقت یا چین بچٹ بازی وہدی مبی۔ کہ آئی کاران مثلاً رندگیری بکنن۔ نی ایشی کہ یہ کار نباید یل دیگ بہ۔ منی منظور ایشی کہ باید ما باید ہور بہ تعاون بکنیں و اگر ادارہ تعاون بی، حتی کہ ما ہمت ایرانشہر گندیں مثلاً ود مشاعرہ دیوانی کنگ بیت و سخنرانی ایر کنگ بیت، مختلف ادارہ کاں ہور بنت، مثلاً یہ کار دیم برن۔ نی ایشی کہ مردم و سرکار کہ دوینا ہوری یہ کاری دیم برن، آ کار جوانتر و شرتر بی منی در۔ باز جوان۔ واجہ مئے وہد کم ایں، لس مردماں گڈسرا آخری مختصر دزبندی استیں یا شمئے گزارشے استیں، چار مردم چارگا ایں کہ بلوچی و فارسی فرہنگ و زبان دیمروی واسطہ لس مردماں اگاں گپے شما جنگ لوٹے، واجہ تو شروع۔ ہم بلوچی فارسی، آقای ایران نژاد ہم گوشت، ہم گوشن کہ جدا نہ بان شوان، شان گوشت خار گواران، ہما گوشن باز گوام اختلافی ندارن، یعنی فاصلہ ندارن۔ شما ہم گوشتے تاکید کرتے، ہمیں رنگی اردو گو فارسی نہ۔ ہما ہر کاری کہ نزدیک کن، یعنی فارسی و بلوچی چہ زبانی لفظی کار یا